Je lis et j'écris. lis les syllabes. اقرأ المقاطع الصوتية. 1. Ben, ben, d'un, d'un, fin, fin, l'un, l'un, pain, pain, teint, teint, un, saint, jeun, main, nain, rein, saint, saint, un, d'un, fin, fin, main, main, rein, rein, saint, saint, teint, teint, un, ben, ben, d'un, d'un, gain, gain, main, main, nain, nain, pain, pain. Liez les mots. اقرأ الكلمات. Un sapin, un sapin. Le gain, le gain. Le thym, le thym. Châtain, châtain. Impair, impair. Une dinde, une dinde. Un poulain, un poulain. Simple, simple. Martin, Martin. Un écrivain, un écrivain. Le prochain, le prochain. Une fin, une fin. نشرح هذه الكلمات لما ندوزوهم. Un sapin هي شجرة التنوب. Le gain هو الربح. داكشي اللي ربحتي بشي حاجة كيتسمى ان gain. Le gain. Le teint. Le teint هي البشرة. البشرة ديالو كي دايرة واش سمراء ولا بيضاء ولا صفراء. Le teint هو البشرة اللون ديال البشرة. Châtain. Châtain هو السمر. سمر. Impair. Impair هو عدد فردي شي حاجة اللي فردية. Impair. الزوجي كنسميوه pair. فردي impair. Une dinde. Une dinde هي ديك النتوة ديال البيبي الأنثى البيبي. كاينة un dindon والأنثى ديالو هو une dinde. Un poulain. Un poulain هو الدجاجة. Simple بسيط. Martin اسم. اسم ديال اسم الفرنسي Martin. Un écrivain هو الكاتب. Le prochain
يعني بقى القادم مثلا le samedi prochain السبت الجاي prochain une fin هي النهاية une fin 7 lis le texte puis réponds aux consignes اقرأ النص ومن بعد أجب على الأسئلة أو التعليمات اللي كاينة هنايا نحاول نقراو النص ونشرحوه عاد نجاوبو على الأسئلة lis le texte puis réponds aux consignes ce matin Martin prend un couffin où il y a des grains. Il va les donner au dindon et aux pintades. Ensuite, il se repose au pied du sapin avant d'aller prendre un bain. Je répète. Ce matin, Martin prend un couffin où il y a des grains. Il va les donner aux dindons et aux pintades. Ensuite, il se repose au pied du sapin avant d'aller prendre un bain. الأسئلة هما écris le mot du texte qui correspond au dessin. شنو هي الكلمة اللي في النص اللي كتناسب هاد الصورة. هاد الصورة كما شفنا هو شجرة كتسمى شجرة التنوب هي لو سابان لو سابان شجرة التنوب دايرة بحال الصنوبر. هنا repère dans le texte le nom d'une personne. اسم ديال شخص موجود في النص. الاسم الوحيد ديال الشخص اللي موجود في النص هو مارتن. مارتن كنكتبوها هنا كما طلبوا منا مارتن. هنا الكلمات الأساسية اللي كتشوفوا بالصفر هي où il y a يعني فين كاين فين كاين où il y a اللي كاين فيه دي غران مثلا القفة اللي فيها الزريعة البذور القفة اللي فيها البذور. هنا داندون اي او بينتاد او بينتاد او هنايا هي لي دوك الطيور داك النوع من الطيور. ensuite يعني من بعد وبعد ذلك ensuite فيها يمشي يرتاح تحت الشجرة ديال سابان. نشرحو النص. ce matin هذا الصباح Martin اسم ديال الشخص prend un couffin أخذ قفة. ديك القفة أين قفة هي اللي فيها البذور où il y a des grains اللي فيها البذور. il va les donner غادي يعطيهم au dindon يعطيهم داك بيبي et au pintade واحد الطائر كيتسمى طائر غينيا كيتربى. ensuite من بعد il se repose مشى يرتاح au pied يعني تحت في الرجل ديال دو سابان كنقصدو بها زعما في تحت الشجرة دو سابان avant قبل d'aller أن يذهب prendre un bain ياخذ واحد الدوش. écris le mot قلنا اكتب الكلمة اللي كتناسب الصورة هي سابان. repère عرفنا الاسم ديال شي شخص اللي موجود هنا هو قلنا مارتن.
ثامنا اكري غتعاود الكتابة ديال هاد مع احترام المقاييس بطبيعة الحال. ان غتعاودها هنا وهنا فيما شتي النقطة غتعاودها. هذا ان تعاودها تاني كذلك فيما شفتي النقطة. ان تعاودها، ان تعاودها، وهنا نعاودو هاد الجملة كاملة. دون لو كوفان إليا دي غران، في القفة كاينة بذور الزريعة. دون لو كوفان تعاودها إليا دي غران مع احترام المقاييس. il chante، هنا قالك il chante هو يغني tous les matins كل صباح le même refrain نفس المقطع من الأغنية. مثلا شي مقطع كيبقى يعاودو ديما. il chante tous les matins le même refrain غادي تعاودوها. هكا نكونو كملنا الدرس ديال اليوم. هاد الصفحة هادي شرحناها.